አርእስተ ዜና አበ ምዝማን ዘፈር ትራንስፖርት ትኩረት ክዋብ ከምዝግባ ሚኒስትር ጉዳያት ወጣን ምክትል ቀዳማይ ሚኒስትር ናይ ተደመቀ መኮንን ገሊጾም። አበ ኢትዮጵያ ስተጀመረ ፕሮግራም በመሐሽ ሀገር በቀል ቁጠባ በመንጽር ማክሮ ኢኮኖሚን ካልኦት ቁጠባዊ ጉዳያትን ብርክዝ ዝበሉ ተግባራት ምስላጦም ሚኒስትር ገንዘብ አፍሊጡም። በማሊ በምክንያት ኮቪድ-19 ዕጹው ኮይኖም ዝጸንሑ ቤት ትምህርታት ዳግም ተኸፊቶም ግልጋሎት መሃብ ምጅማሮም ተሓቢሮም። ሰላም ከመይ ተምስዩ ክብራት ተመልከትና ማዕድ ዜና ጀሚርሎ ምስ ዜናታት ሰዓት ኣብርሃም ፍስሃየም። ብኩሉ ዓውዲ ንምምዕባል እንተተደልዩ ኣበ ምዝማን ዘፈር ትራንስፖርት ትኩረት ክወሃብ ከም ዝግባእ ሚኒስትር ጉዳያት ወፃእን ምክትል ቀዳማይ ሚኒስትር ናይ ተደመቀ መኮንን ገሊፆም። ኣይተደመቀ እዚ ዝበሉ ኣበ መሪሕ ትልሚ ልምዓት 10 ዓመት ዘፈር ትራንስፖርት ኣመልኪቱ ልዝብ እናተገበረሉ ኣበ ዝርከብ መድረኽ እዩ። ኣበ ኢትዮጵያ ዘለዉ ዘፈራት ኣግሮ ኢኮኖሚ ቱሪዝምን ካልኦት ቁጠባውን ማሕበራውን ጉዳያት ውፅኢታዊ ንምግባር ዓውዲ ትራንስፖርት ምዝማን ከም ዝግባእ ገሊፆም። ኣይተደመቀ ኣበ መደረኦም ኣበ ተግባራውነትን ውፅኢታውነትን እቲ ትልሚ ልምዓት 10 ዓመት ድማ ካብ ፌደራል ክሳብ ክልላት ዘለው ኩሎም መዳርግቲ ኣካላት ብዕቱብ ክሰርሑ ከም ዝግባእ ገንዚቦም። ኣበ ዝቕፅሉ 10 ዓማውቲ ምዕባለ ኢትዮጵያ ኣብነታዊት ኣፍሪካ ንክትከውን ንምግባር መንግስቲ ትኩረት ሂቡ ከም ዝሰርሕ እውን ኣብሪሆም። እዋናዊ ፈተናታት ብብልሒ ንምስጋር ሓድነት ምጥንኻር ይግባእ ድማ ኢሎም ኣይተደመቀም። ኣይተደመቀ ወሲኾም ሓድነት ኢትዮጵያውያን ብምጥንኻር ክብርቲ ሃገር ጋህዲ ምግባር ከም ዝከኣል ገሊፆም ኣሎም። ኣብቲ መድረኽ ዘተ ሚኒስትራትን ሓለፍቲ ስራሕ ክልላትን ከም ዝተሳተፉ ተሓቢሮም። ኣበ ኢትዮጵያ ዝተጀመረ ፕሮግራም መምሐሺ ሃገር በቀል ቁጠባ ብመንፅር ማክሮ ኢኮኖሚን ካልኦት ቁጠባዊ ጉዳያትን ብርክዝ ዝበሉ ተግባራት ምስላጦም ሚኒስትር ገንዘብ ኣፍሊጡም። ኣበ ከይዲ ዝተፈላለዩ ውፅኢታት ተመዝጊቦም እውን ተባሂሉሎም። መሓመድ ራሕማቶ ዘዋደዶ ጸብጻብ ይብራህ ኣባዲ። ኣብ ኢትዮጵያ ኣብ 3 ዓመታት ምሉእ ብምሉእ ተግባራዊ ከም ዝግበር ትፅቢት ዝግበረሉ ሃገር በቀል መመሓየሺ ቁጠባ ካብ ዝጭምር ዓመትን ፈረቓን ኣውፂሩ ኣብ ዝሓለፈ ሓደ ዓመትን ፈረቓን ብሓፈሻ ብዙሕ መመሓየሺ ተግባራት ከም ዝተተግበሩ ሚኒስትር ዴኤታ ሚኒስትር ገንዘብ ዶክተር እዮብ ተካልኝ ይገልጹ። በፋይናንስ ዘርፉ ለምሳሌ ማክሮን በተመለከተ የገንዘብ ፖሊሲዎችን እናዘመናለን ንኣብነት ኣብ ዓውደ ፋይናንስ ማክሮ ብዝምልከት ፖሊሲ ገንዘብ ክነዘመን ዝብል ኣንፈት ነይሩ። በዛ ኣገባብ ፖሊሲ ገንዘብ እናዘመነ መፂኡ ሕዚ ካፒታል ማርኬት ናይ መምሕያሽ ስርዓት ኣሎ። ኣዋይ ተወዲኡ ናብ ካቢነ ቀሪቡ እዩ። ንሱ ናይ ግምጃ ዘመናዊ ክገብሮ እዩ። ካብ ፕሮግራም ሃገር በቀል መመሓየሺ ቁጠባ ብዝተረኸበ ዓወት ን10 ዓመት ሃገራዊ ትልሚ ልምዓት ተወሲዱ ኣብ ሕርሻ ማኑፋክቸሪንግን ቱሪዝምን ንምስፋሕ ዘኽእል ዕድል ተረኺቡ ተባሂሉ ሕፅረ ሸርፊ ወፃኢ መግለፂ እዚ ሃገር ኮይኑ ከይቕፅል ከም ዝስራሕ እውን ዶክተር እዮብ ገሊፆም። ስለ ውጭ ምንዛሬ ስናነሳ ብሁለት ኣቅጣጫ ለመያየ ነው። አንዱ ኣቅርቦቱን ማሳደግ ኣለብን ነው። ብዛዕባ ሸርፊ ወፃኢ እንትንልዕል ብክልተ ኣንፈቲና ርኢናዮ። ሓዲኡ ቀረብ ክንዕቢ ኣለና እዩ። ካልኣይ ድማ ምምሕያሽ ሸርፊ ወፃኢ ክንዕሪ ኣለና እዩ። ንክልቲኡ ብዝተቐመጠ ኣገባብ ብዙሕ ስራሕ ስናሰርሓና ኢና። ቀረብ ንምዕባይ ንግዲ ወፃኢ ክንዕቢ ኣለና፣ ኢሉ እውን ዘየድሊ ምንቅስቓስ ክንንካ ኣለና። ነዚ ቀዲምና እናሰራሕና ኢና። ኣብ ዝተረፉ መተግበር ግዜታት ሃገር በቀል መመሓየሺ ቁጠባ ኣብ ዓውድታት ማዓድንን ሎጂስቲክስን ዘይዛዘሙ ስራሕቲ ንምዕራይ እናሰርሐ ምኳኑ እውን ሓቢሮም። የማዕድን ዘርፉ ለኣነስተኛ ኣምራቾችም ዓውደ መኣድንን ንኣናእሽተይ መፍረይቲ ኢሉ እውን ንዓበይቲ ኩባንያታት ዝምቹ ንክኸውን እቲ ዓውደ ንክመሓይሽ ዝቐመጥና እዩ ትልማሉ። ኣብዘን 2-3 ኣዋርሕ ፅቡቕ እናሰራሕና ኢና። ኮይኑ ግና ኣብ ዝተፈላለዩ ክፋላት ሃገርና ዘለዋ ኣናእሽተይ ኣፍረይቲ መኣድን ገና ዘመናዊ መሳርሒ ኣይረኸቡን። ሕዚ እውን ብባህላዊ ወርቂ ዘውፅእ እዩ ዘሎ። እዚኦም ክነመሓይሽ እዩ ሕድሕድ ትልምና። ንኣብነት ኣብ ዓውደ ሎጂስቲክ 2 ተወሰኽቲ ተዋሳእቲ ክንውስኽ ኢና ዝብል ትልሚ ተታሒዙ ኣሎ። ንትግበራት ፕሮግራም ዝወለዶ ዕድለኛን በዓል ዓቕምን እዩ ዝበሎ ዶክተር እዮብ ኩሉ ብቆራፅነት ተንኪሩ ክሰርሕ ፀዊዖም። ምዕባለ ሃገርና ንምርግጋፅ ኣብ ኢንቨስትመንት ጠመተ ተዋሂቡ እናተሰርሐ ምዃኑ ርእሰ ምምሕዳር ክልል ዓፋር ኣይተ ኣውል ኣርባ ገሊፆም።
أبا كل العفار كابا كللك صور دا أكلات أفت سمتي إنفستمنتن سبحافتن أبا استرقبلو مدرق للزب تقايدوم رئيس محدار أيت أول أربا أبتي مدرق كم زبالوغو بزيكا إنفستمنت زحسب معبالن عد سرحن يلن أبا إنفستمنت بحبارن بمتحق قازن كنسر حقب بايلوم إنفستمنت زرفي بزونو بزيكا انفستمنت زحسب ابيت معبالن يلن بزيكا انفستمنت زحسب عدل سراح يلن وزي سراح عدل بزبالة امال كعون من معراي دما بعبيو مسراح زلنا اب انفستمنت يو كوميشنر كوميشن انفستمنت فيدرال ليلي سينامي بوغنن انفستمنت ناب زحشب ركين مبزح من قستي مسمى دارك تاكالاتن سبسحيتن بقورات انت الناصر حيوم الان اللوان أبا كل العفار استفالي زخبرو معدنات كم زركبو زقلت تن كوميشنر كل العفار نسرح تحرشاون متشوت مخانا حبيران عفار درو بلوسي نبر بدن بمتتاوك عفار كرمحزي بلوسي نيرا بزبلت اتفلت كوينوغنا بزوحات زيت رأيون بحساب درجاون زيت العالولا عبيتي معدنات زحقفتن نلمعات حرشا التخونن نخلو فابريكاتاتون متشو تزخونتن كل الكم زخونت نمر ايك إليه بزقات امي نزي ميديا تكتاتلو كلهم عقم كل العفار معادنات عفار عقم انفستمنت كل العفار ترديهم متيهم انفست كتقورو مال اختي كم حلال في دالي ابا هوسبيتال مقالة حطرت كارب من حيتن افاوسن بمقتامو قلقالوتن محاب كمستة اقامو ساب مويا حكمناتي هوسبيتال قليتم بس انت مرحانية مقنيات كحويز قل ساب هوتو الناس انا مقانوون تزاريبهم منيستر انوويشن ان تكنولوجين دكتور ابراهام بلاي امبولانس بزملكت مفتحي نخركب منقستي بقارباي كاتاتلو كمزلو حابي روملوم نقابر الزياب هير حيلو نزل عقو ساب ساب في السام ابراهاتو كم كللن إنفستمنتن مس فيدرال إنفستمنت كوميشن بمتحبر زوغوان فوتس أغامات كن فتحو مينا إلنا كالنا أتو والكسب حافتو خونو كالو تكالات أب كللنا مزيوم إنفست كغبرو برنا كفوتن كل عينة حاجزن نغبرو لو مخانا كغلز إدالي نزد ما كم كللن كم بيرو إنفستمنتن بعتو بالناسر حنائنا زلنا يكرتاح كدوغم إكبرات ملكتي أبا هوسبيتال مقالة حسرات كأرب مرحانيتن أفاوسين بمقتامو مقنيات كل قالوت نمحاب كمستساقمو سمي حكمناتي هوسبيتال غريزون بس انت مرحانيت مقنيات كحويز قيل سب هيوتو الناس عن مخانوغن تزاريبون منيستر إنوويشن ان تكنولوجين دكتور أبراهام بلاي أمبولانس بز ملكت مفتحي نقراكب منقستي بقرباي كاتلو كمزلو حابيروم كبرك زيابير حيلو نزل أخوات سابساب في السهام مبرحتهم قلقالت مهاب كيكو عرص أمسن حوزن قرر لوز بتال مقالة عاوه مخزنو زنبرا مدحاني تنقرب أفاوسن باقباب كتك أمسن حوتا قليسو حزقنا اتي عم مخزن زنبرا بمودو نولع الحسرة تقرب أفاوسن مدحاني تنكام زيتاق على اتحبيرو قرب مدحاني تيلي هم ترئيو زيات رحا اني انقدي تلع التازح شو تخاري هيا زياقن هم ترئيات اللها ترحا اني نا تعم مزيد الله خناتينا نينا نا مدحين بتعمي لد اللي حزرت مدحين تنيو لكن إن بيجي اللي بتعم نشكر كابد اللي مالتي نورمال سلاين اللي قبل خذ ساعات كنا تصلوا ناي مقلو هسبيتال صراحة نيا تاتن صرحينا بس تخل لنا مدن عاوز زل لنا استخذ له مدحانيت ويدمو بدقة بحاجة زي ما زنا خلو له هزمنا بتعم نقل قلينا شكع خزونا عزنا نحن إحنا خزونا صرح لنا قد سألتينا جن ناي مدحاني تقرأ وتشكر جن بتعمي يزله. تمسرة تاوي بتلي زم ناي حضور حمامات بتلي زناي شكوريا مرفة زدك أمو سبات ناي HIV مدحاني زدك أمو سبات توصل ناي HIV كله كوالا زي كنا جن توما ليس بحال ناي HIV مدحاني تات زم ناي دم رجع زلهم سبات لايك هيبارين نولو مدحاني استيلفنا HIV نخالي مدحاني كم ولو باكتريم نولو زمر حنت بتلي زمر حنت هزيهم بتبس بفلي حسرة زلنا تزخفتنا نا تزمتنا دسي لنا يوم مستناي خزلو شجر ترعيو تلخص خزي خلنا تود زمر حنت من هم جبرين خير تم وانا ناس بحال مر حنت نايم كورات خسته مكورات زلو
بزتخال متن جن بتمزلو مدحانيتات بتمزلو سب حيلن بت بسوت آخرك تسرح سكحجي قط على اللي كابع مسرت عوز بحال مدحانيتات جميرو نولد عدو تعزو علن تحكم تسون حكم نانس خون مدحانيت بزي مهلاو مسقامم أبتي هوسبيتال زسرح سب ميا تزاريبو ما تخلو بإمرجنسي الخال الليونيو بزنا كرونيكتي الخال الليونيو نايان داند ببعل دلين من أجر سيلو بقى بس لنا بعقمنا نوم لنا عينا الناس أسفان قبر نقرر مدحاني سوزح الساعات بتعمل لنا نولا راس زد لنا قرات نيو قلعة تولدو تاي تاي يدليو نقر كتوات نيو خزكا كتوات عدا نولا دات نقر نيو خلعي نقر دوم سيكاتريك نيو سيكاتري دوم مدحاني في ساعتهم تزيوسي دوم نخالي انتريس كتات يوم ذاتيو معرنا عنا موقع يقاتميو خز دومو ساتهم سيكاتريك بساعتهم مدحاني كرخوا لهم سالسين نقر ولاديو بتعمل ولاد كتجنيها إمرجنس نقولنا لنا إمرجنس هندي حدا قتات مثلنا زلوا مكلاك يا يهون خليل استوى السنة نيدقة استوى قبضح نقرات من مثلنا النان ساتمون بساعتهم خلنا نقر كل خوي هي خولن بس كشكع خزيل لنا نتتقمنا مثلنا هنا كخزيل اللي يجن يلا أبتوصل نخ على سبيشال بزنا شكر يا زبها لجن نستفع عليه سعبين مزجالس بتلاقي حجزه ما يقول أب قلعه تحتي ثلاث عمل زخون سبات وقت عطيهن أولوت مرفزتك أمو بخينا أختك أي خيلن لازم نستفع لي أو هوستال نايم صنح نستفع لي سعبين نايم الجلاد دنقتها ونا حدرز بهار سعبين أتي جالس ألو خمسة معهم توصلنا رحماتنا خمسة نقرناون إذا سئنهم ببوتوا إيموتوا خمسة لو أو حدا ما عطيك أو شو عطى شو مانت سباتي إيموتوا خمسة لو نايتش أي بنا ناي شكرا تحكمتي أستوصلنا خطرات أكاب ما قالوا خيلنا كتمات زلو بنا شكرا مرحين تحترت نموتي دارك كمزلو إيفن زمناي أمره تحكم تزبها له حماتنا ون زمناي دينقتني يا مرحين تعطني هوم بمول أمسهم حترس زلو سو نبز خفاء يقالز قالونا تحكمون نايت حمومو مدحان وان تصفى تزير خيون وخبيس زخنا إشتي تصفى نايم وراز إشتي بحري يرأيو أبتكلل بزتنورة أواج أطوطو أمبلانس أب أوان مشات قلقالو تكباب زي مقالن كدحن زقبو هيوات النات أفق مخانو زحبرو تم سميا بفلاي زي ملكوطو أكال هيوات سب نمدحان حاجز نخ قبرو لهم تسويعهم ولات ناي فيدرالي يخون ولات ناي تعنابي ريخون اسكاف حجي تاي تشقرو لن دالك أساسا موالين بر مفتحي اسكاف حجي زمتسانا مفتحي لن موالي كالي أب هوسبيتال مقالن كالوت تكالات عنان تقرأي أقات إمزولو حسرات أفاوسن مدحانيتن منقست فيدرال بقروانات خطاتولو مخانو زقلتو منيستر إنوفيشن ان تكنولوجين دكتور أبراهام بلاي بفلاي مسا منك سغاس أمبولانس تتحيزو زل حزلو حطو أب قروا أوان زستخخل مخانو ني اي تي في تقرينيا بسلك أبريهم عزيز الله كوني خطر تقرأي سيزماي ساعات لمت عطر تخلط قدم عطر تخلط حبوبين جدا بخلطات المكرعين هم حاشين خصنا عقدين الله وتساهلون خيدي النست خلطات التأسس رسول الله إحنا أشتكى بيعوج ساعات لمت مالتي فزي زيدون صا ساف سجمع قلبي ومياتي قام بحر من قطع في كيفا ولا رات كنا نخلص من الحام مزيد الحام خلاص خلنا هوسبيتال صح من قطع كون كم صويت نبي مسيطات طوبر من زخونا لنا حكمنا لأمبولانس فعاد ويس لذوها فقام يهي لا يقل لي فايدة زخونا كتكاسين تزواردن اكتار كمسعون سرسلة كتواصل تزيلا كنتكس ماترعي ومحياش خذك الدرم في زخونا هقراوي قلقالو تحبريتا دحنتن مرداتان حصوت بمقواح حبرت السابن مدنقار زفتانو منكحتي محبراوي ميديام كابه زيح قاوي تقبارو من كعقابو اتحساس تيبوم عبزي سومن حساب بنتعنت ناي مقلات مسلوم بزي قبو تتقيموم مرداتات حسوت بمحوراوي قاتصوم بمقواح لحبرت السابق كدنا قرو يفتنو زيفتنو زنبارو حد حد من كحتي محوراو ميديام كابه تقباراتوم كعقابو كامزقبا اتتكال اتحساس تيبولوم بمحوراوي قاتصوم مرداتات حسوت بمقواح حقراوي ربحان هلونان نمودا كمون سلام دحنتن حزبي ابحدغا نمودا ابا زنقساقسو اكلات هاغراوي گلگالوت حبريتان دحنتن حبريتاتات ب بمتنقار بحقي تحتت نكخونو كم زغبر گلگالوت زين ايتيوبيا گليصلوم ابزو گداي توسق حبريتا زحابو ابا حفشاو عقابي حقي دايركتور جنرال گدايات استودوبن دوب سگر گبنن ايته تمسگن لاپيسو
بمحبراوي مرباب حبريتا زقاوحو مرداتات حاسوت عبا استفالي كفالات زهاجر قوانتن زي مرقاقن نكفتر مخنيات كوينوم يوم إلا ملوم هلا فنتي ما يسمى شو قلة سابوج هلا فنتي ما يسمى شو بدنوج بابيتا شو كتش بلو حلافنت زي سمعهم والكأسواتن وجلتاتن أو جزءهم كفيلهم بمحفرة ميديومن كأو حليفهمون بمينستري ميديوم حبريتات سلقن حاسوتن تقاوحو قبل علي زيقاتات نخلع علون تقاورو سلس قنحيو أبز حلفو عمتات أو كلهم كللات كبهال بزخ الدرجة بهير هايمانوت مننت مسارز قورو كونزتات زل علو زنوارو زيقاتاتنا نهلكيت انتساطحو سانيهم يوم بمسارز زي زرقحة مردقات حاسوت بفلاي بمحفرة ميديتات أب حدنتن هاقرن مكلخال زيقاتاتن تزاري وكا مفتح بزكا النقر سبتات قبل علم انقستي هزبي قبل علم هزبي نخلع عليو كجبر صنيعهم وتسيتو دما حما غيوم زيقاتنا تطويلون كحسوي كبا حفرس بميديا زقاو حسابات حق مخانم كبيكم زمصون مفلات محساب يحدد بمحبراوي مربب حبريتات مرداتات حسوت مقواح كساب ماسرت زغص عقبن مخانو زغلصو ايت تمسكن لابيسو زخنا سب حسابون مقلات حقاوي منقدي كقتل كم زقبا غريصم أستطيع مصر جوشن مصر جات هزبوشن بهزب لهي مرد أتحسوت مقواح هزبي قبل على الهزبي نغلع على المقبار بحق استخلق اليوم قدم كولون بحق قبن 480 حموشان قتيلو أبزول لون تدنجي قزنورة هزوون زروات سألن مرد أتان حسوت أن مقوص أربزوص أواج قطري عسر تحدى 80 حموشان استخلق اللي تقباريو إز تقبار فتس إمام أبزر كوسوات كم كبدت تقوداي كسام ما أسر تحموش عمد كم زغطسع زغمتيو كندي علام أون زيقاتات حساوان بنيت أنت انتقلتو بحقا من قستدنجاجة مسل مقلاص حساوات محلاليفهم لسبات مرد أتحسوتن زروات سلم بمسواخ مكاال كيهلو سبات تزراريبهم كي تأمامنو زبلو نقرات نخيمتون ديموكراسي نخو قلبتنيو عمتاوي وفري عقب حمد ماين كلل دوبوب مجمارو تاكريزوم مكتر رسا محدار كلل دوبوب عيتا رستو يرداو اتوفري سراح عقب حمد ماين عبا زوا حاريا وردا صورو ترخيبهم كامزة جمرو تحبير لهم عبتي نسلاسا معالتا زكايد وفري مرحا قبري ناس عقلوبات لعلي سلاسة ميتن حامسان شعاتن شحن هكتار مريت استوارد لمعات مفاسس كامزة سراح تاكريزوم إثيوبيا حزوين من السودان زلوا قداي دوب معلبي كراكب كابا بخينات عبزوريا ترابيزا مزتاين مرد دائن عمارات إيزي بوليو إلا كمتامن وهابي قال منيستر قدايات وزا إثيوبيا أمباسادر دينا مفتي غاليزوم أمباسادر دينا مفتي أبا سموناوي مغلط يوم زتو غنو بمداي بوليتيكان إيكونومن زفر زتبا صحو سعرتاتن استرخبو وزيتاتن العلوم يوم اتوم وهاب قال عبز سامون نابا اتيبيا مزيوم زنوارو منيستر قدايات وصا انجليز دميني كراب مس مكتل قدماي منيسترن منيستر قدايات وصا ان ايتا دمك مكونن زنوارو مصان غد عووت كام زنوارا غاليس عم اتيبيا مس سودان بزلوا مس حابدو بسعبو سودان تقوبرو زلا مس احتار كينات اتيبيا كام زي ترقفون اتو قداي بمزر راب كفتاح دليت كام زلوان ون ايتا دمك نمينيستر قدايات وصا انجليز غاليس عم لميوم عبزي سومن مس زيغا توكور ديبلوماسي تأساسيرو عبا وزعي زلو إتيب يوانن تولد إتيب يوانن نقبتا نحاقر زو عيل عسران شعاتن مليون بر حاقز مقباروم وهابق آلام بسادر دينا مفتي غاليسوم مخرطات هزباوي وكلنا اوم بزقبا نموغوطا لعلنة حقي نخصفن ناي زيغاتا سواوي مسالات نكخبارون حد نتزبتات نخطان آخرن تنكيرون كسرحو كم زيغبا تحابيرون بيت مخرطات ممحدار كتما فيدرالن كللن حبراوي ناي مخكر مدرخ با كتما لاليبلا تخايدلون نيز أبصاب إهين واغاتشو عبادي دمكان افو غبايتات بيت مخري وكل تزبي بيت مخري فيدريشن بيت مخري كليلاتن ممحدار كتماتاتن زيتساتفلو حبراو مخكر مدرخ ابلالي بلا تساليتو ابتي مخكر مدرخ ترخيبوهم مخفتي مدرز اسمعو افو غباي بيت مخري ايت تادسج افو بيت مخرتات تزباو وكلنوم باغباو منفصام بنصانت كسر حكم زغبا غليصوم مخري بيتوج حزب ميوكلباچو انا كفتهنيا يزبلو علاي سلطان اكل بمهناچو
بيت مخرطات هزبي زو كللو من لولاو نت سلطان هزبي زقلت اللو من كمقانو متن استو كللو علاما بزقبا نمفتسام سو او مسال زيقاتات نخلو سناي ممحدار انخ هلون خسفنن كمودما امونغو زيقاتات مكرابات بمنغاس محوراو فتحي نخرقاقز نتاقوينو من هزبي بموغان سراحتهم كفتسومي قبوم ابتيس تسالت مخكر مدرخ ناين قوال دحان متاقوم ملغتي زسمعا فوق باي بيت مخري كلل امحرا ويزور وركسامو ما مبوغنن ابلعلي زيقاتات فتسام مقتلتن ممزبال تتاون كبلو بيت مخرطات حلف نتوم كوات وكم تكباها بيرن ميقفات عيلوجي يفزمو يالوتاسن واري تكبار يتبعان هزب يمي مدن حالتات تفقات النافت امو زركبو زحفر تفقات نهزبي توبيا زي متنن زي قبقون بمخانو بيت مخرطات ازيز اقامتات او نخبلن زيقاتات ابحا قروم بنتسانتن بمولو لبن تنكس ايسوم نغنابرو نمكبار قبقنا نفزمو اللوقتي نازلنا قدب بيت مخرطات هزبن غ متفقتي ناب حقنا خقربو لعلنا حقنا خخبر قوتتصرن كتتلن بمقوار ناي حزب مدرخات بمدلاو قبو زوات قلو مدرخينا نركب ابتي مدرخ كم هاجر ابزروقون ابز سنادو ان قدايات حقتات نفطرو صقمات نمفتاح ابزق السند مخكر تخيدو ساتفتي تميت دما بيت مخرتات زتوهابوم حقنا يموت حلفنت بزقبان مفصام اب قداي حق زراي صقماتن قدلتاتن نكفتحو دما حتال علم بقتت فريقك درجه بقدتها أبسترقق حق استقمت أقوداي نبيت مخري بايتو وكل تهزبي نبيت مخري كللات النامسو تساقمز في التحلو خونتا سلزلو عبتساتفو هزبي اخولت انك أغا مقبار كم زدلي يحسب يمن ناوت أتشو هكوش النوت أم حقتات تبقات انتخوينهم يوم بيت مخرتات كالع عمام ككتاتلون ككوت أتعرون زخلو فقبائي بيت مخري الفيدري ايت تدرسي جافو اتي استدالو سند حقي بيت مخرطات تقلن يان سروعن كيدا وطاسا حق نخطلو زخ المخانو دو محابيروم زاري وطا حق نقي مشاشال موني اللبت لمز وطا حقي صباح كم حيز زخ اللو كخوون يبلون شعن شعو عز وطا سمون ازي قداي ترأيين كمزي كخوون اللو يلكاز حسب اللو قداي دما بتعم بزحيو هذا حد حق دما نابتحت وري ري فلتن مهنيات دما كن دايز أكل حتو هزوي كن ملاس يخيل زبل حتو كن ملاس يقبع انت زي خوينو اتحق أيد لن مالاتيو بخلوت نايم من محدار قدايات من ملاسن متنا قادن يكاليو مالاتيو سلازي بزح قطرتات النازر زرنا حقي كامل نوتس بخالي من قدي نملاسينا مالاتيو سلاز خونا فلا ماي قداي لكعيت مؤماتيو نايتا هاقر حقن سرعة كابل علي كساب تحتي كتكل مقباريو اتا أسر بزقبع مؤماتيو اتي مخكر مدرخ بيت مخرطات لمدوم تلواو تقولو انتخون باي توكل تزويز تفتر اللو تسعيبوز تقبرو من زم حيشو من تقبارات كامو دما ابزغ تسل حموش تعامتات كتقبرو مزحاسوبو تلمي استراتيجي ويتا كايديوم ينورسيتي اربع منش لعلي اربعة شحن شمان تميتن حمسان شمان تنتم هرقو امريقوم اتي ينورسيتي نمبل سلاسان سلستن قزي بمرها قبريك اداماي دقري كلاي دغرين سالساي دغرين بسرعون زي سرعون بروغرام تمرتوم ززازم ايو امريقو زلوم يونيفرسيتي 40 منچ نفلم اوانو غون حاده تمرقي بدوكتوريت دغري امريقو لوم بريزيدانت تي يونيفرسيتي دكتور دامطاو دارزا تمرقتي تمهارو ابا يونيفرسيتي صانحيتوم زخعبتو و فلطت ناب تگبار بمقيار ابا معبال هاغروم ناي بعلوم ابركتو كهلوم كم زغبا اتحساسيبوم ابتيس نسرعات من رقاص ترخبو منيستر ديتا ساينسن لعلو تكالات تمرتن دكتور ساموئيل هورقاتو بقدوم ابي تيبيا بستفالي زفرات تمرتي سلطن حيلسب ابا مفراي سفحة سرعاتي ناتسرحو مقانوم قريصوم تمرقتي تمهارووون بسلطن وميا بملو عقموم ابا معبال هاجر كو علوو كم زقبا اغنزيبوم كبرات ملكتي حزر ما نابه زينا وطاقسة قرم أبه مالي بمقنيات كوفيد عصر تتشعاته عصو كوينوم زيطان حبيت تمرتات داقم تخفيتوم قلقالو تمهاب مجمعروم تحابيروم منقستي تحقر اللاي زبالك انما مدلاو تنقاقة دحرمو قانئيو نابه كايد ممهار مستمهار مؤتاو زحبرم نتمهارو سلا قودا عناتي فيروس بصفحات النام هره مخانو زقالت منقستي تحقر تمهارو اب بيت تمرتكونا اب كبابي منبر قزعوم ادلايت انقاقا خواسدو ناي مقبار قنزابة تتناخيرو كغلط المخانو حابير ايوم اب مالي لعلي شمونت الشحسابات بفيروس كورنا انتتحازو لعلي سلستميت العسران زخونو سابات دما هيوتم محلافو افريكا نيوز سبزيبون
ደቡብ ኮርያ ኣብ ስራሕቲ ምክልኻል ለውጢ ኩነታት ኣየር ብቁርፀኝነትን ብንቕሓትን ከም እትንቀሳቐስ ፕረዚዳንት እቲ ሃገር ገሊፆም። ኣብ ኔዘርላንድ ኣብ ዝተኻየደ ጉባኤ ለውጢ ኩነታት ኣየር ፕረዚዳንት ደቡብ ኮርያ ሙን ጃኤን መልእኽቲ ቪድዮ ኣመሓላሊፎም። ደቡብ ኮርያ ነቲ ፀገም ንምክልኻል መርሃ ግብሪ ኣዳልያ እናተንቀሳቐሰት ምዃና ዝገለጹቶም ፕሬዚዳንት ዕላማ ድማ ኣብ 250 ዓ.ም ፈረንጂ ካብ ካርበን ነፃ ክትከውን እዩ። ኣብ ዝመፅእ ወርሒ ግንቦት ኣብ ዋና ከተማ ደቡብ ኮርያ ሰውል ኣብ ዝዳሎ ጉባኤ ለውጢ ኩነታት ኣየር ዝምልከቶም ኣካላት ብንቕሓት ክሳተፉ እውን ፃውዒ ተቕሪቦም ክብል ኣሪራንግ ፀብፂቡ። ካብ ዜናታት ዕዳጋ ድማ ምህርቲ ዕዳጋ ኢትዮጵያ ኣብዚ ዓመት ክልተ ሓደሽቲ ባንክታት ናብ ስርዓት ዕድገት ብምእታው ስርዓት ክፍሊት ንተገልገልቲ ዝበለፀ ተበፃሒ ንምግባር እናስርሐ ምዃኑ ኣፍሊጡ። እቲ ምህርቲ ዕዳጋ ኣብ በጀት ዓመት 2013 መጀመርያ መንፈቕ ትልሚ ስራሕ ኣብ ዝገምገመሉ እዋን እዩ ነዚ ዝገለፀ። ካብ ስሩዕ ትልሙ ብተወሳኺ ስርዓት ኣሰራርሓ ንምምሕያሽ ንዓማዊል ዝተቐላጠፉ ግልጋሎት ንምሃብ ዝሕግዙ ዝተፈላለዩ መማሓየሽቲ ስራሕ ምውጋን እውን ኣፍሊጡ እዩ። ደረጅኡ ዝሓለወ መቐበሊ ምህርቲ መኻዚኖ ኣብ ቴፒ ህንፀቱ ተዛዚሙ ስራሕ ንምጅማር ዝሕግዙ ካልኦት ስራሕቲ እናተወገነ ምዃኑ እውን ተገሊጹሎም። ኣብቲ ገምጋም ዝተፈላለዩ ሓሳባት ተላዒሎም ምላሽ እውን ተዋሂብዎም እዩ። መንግስቲ ኢትዮጵያን መንግስቲ ጃፓንን ንልምዓት መገዲ ኣስፋልት ዝውዕል ብር 190 ሚልዮን ስምምዕነት ሓገዝ ተፈራሪሞም። እቲ ስምምዕነት ሚኒስትር ደኤታ ገንዘብ ያስሚን ወሃቢ ረቢን በዓል ሙሉእ ስልጣን ኣምባሳደር ጃፓን ኣብ ኢትዮጵያ ኢቶ ታኮን ፈሪሞምዎም። ኣብ ስሩዕ ፕሮግራም ማዕቐፍ ልምዓት መንግስቲ ጃፓን ምስ ዝርከብ ምትሕባር ማሕበራውን ቁጠባውን ልምዓት ሓደ ኣካል ዝኾነ ስምምዕነት እንትኸውን በዓል መዚ መገድታት ኢትዮጵያ ናብ ጅቡትን ደቡብ ሱዳንን ዝወስዱ ቀንዲ ቀንዲ መገድታት ንምሕዳስ ዝውዕል ምዃኑ ሓቢሩ እዩ። ክቡራት ተመልከቲ ቀፂሉ ፀብፃባ ስፖርት ናኹም ከብል እዩ። ተኸታተልና ንመለስ።